السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران سان جهڙپن باوجود جنگبندي برقرار آهي، ايران سان ڳالهيون جاري آهن، ايران سان ڪنهن به وقت معاهدو ٿي سگهي ٿو، آمريڪي صدر دعويٰ ڪئي ته آمريڪا جا ٽي ڊيزاسٽر جهاز ڪاميابي سان آبنائي هرمز پار ڪري ويا آهن، آمريڪي جهازن تي حملو به ڪيو ويو پر انهن کي ڪو به نقصان ناهي پهتو، ننڍن ٻيڙين کي به تباهه ڪيو ويو آهي، ايرانين جي حڪومت جنونين جي هٿن ۾ آهي، ايران ڊيل واري معاهدي تي بيعت نه ڪئي، بيعت. ايران ڊيل واري معاهدي تي بيعت نه ڪئي ته آمريڪا انتهائي شديد حملا ڪندو. ايران جو آمريڪا تي جنگبندي جي ڀڃڪڙي ڪرڻ جو الزام، خاتم الانبياء جي ترجمان موجب آمريڪا خمير، سرڪ ۽ ڪشم جزيرن مٿان حملا ڪيا، آمريڪا پاران فضائي حملا ڪجهه ملڪن جي سهڪار سان ڪيا ويا، هن چيو آمريڪا ايراني فجيره بندرگاهه تي به ايراني بحري جهاز کي نشانو بڻايو، ايراني فوج فوري ڪارروائي ڪري دشمن کي منهن ٽوڙ جواب ڏنو. سلامتي ڪائونسل ۾ روس آمريڪا جي پيش ڪيل ايران مخالف قرارداد کي رد ڪري ڇڏيو، روسي نمائندي قرارداد کي واشنگٽن جي چڙ ڏياريندڙ ڪوشش قرار ڏيندي چيو آهي ته ان جو مقصد بحران جي اصل سببن کي نظرانداز ڪري ايران کي اڪيلو ڪرڻ آهي، بحرين، سعودي عرب، يو اي اي ۽ ڪويت پاران قرارداد جي حمايت قرارداد ۾ ايران کان هرمز ۾ حملا بند ڪرڻ ۽ ٽول ختم ڪرڻ جو مطالبو. راڌڻ ويجهو سولنگي بروهي تڪرار تان واٽهڙو نوجوان مارجي ويو، ڌرين وچ ۾ هلندڙ تڪرار ٻيهر ڀڙڪي پيو، هڪٻئي مٿان فائرنگ، هوٽل تي ڪم ڪندڙ پورهيت رابيل جوڻيجو گوليون لڳڻ ڪري زخمي، لاڙڪاڻي اسپتال نيئندي رستي ۾ فوت. ٽي مهينا اڳ ميلي تي ڌرين ۾ معمولي ڳالهه تان جهيڙي بعد تڪرار شروع ٿيو. اڳ ۾ به ٽي نوجوان قتل ٿي چڪا، ٻيهر ڇڪتاڻ سبب علائقي ۾ خوف واري صورتحال. سن ڀرسان انڊس هاء وي تان هڪ ڄڻي جو لاش مليو، ڄامشورو سيوهڻ انڊس هاء وي تان موٽر وي پوليس کي هڪ شخص جو لاش مليو، سڃاڻپ نه ٿي سگهي. ڇڇر ايٽ سن پوليس جو چوڻ آهي ته رات دير سان ڪنهن گاڏي جي ٽڪر ۾ فوت ٿيل شخص درويش صفت لڳي رهيو آهي، جنهن جي سڃاڻپ ناهي ٿي سگهي.